Ça veut dire qu'on parle en français ou en arabe. D'abord, vous êtes le plus à l'aise. D'abord, je suis très content d'être là. Très très content. D'abord parce que chacun, on a une longue histoire individuelle ou là. Ouais, pas drôle la mienne avec vous. Bien sûr, non mais j'adore puisque là on va échanger. Tu vas voir Mouni a plus d'Amir Rajaoui que vous. Je sais. Il est copain tous mes copains Rajaoui. Il vient d'enchaîner Slami. C'est la richesse du les Verts. Malédiction. Les Verts font couler beaucoup d'encre, alhamdoulilah. Donc le deuxième point, Britna Tzadar. J'ai une baie dans Casablanca et j'ai oublié que la circulation était relativement dense, donc je m'excuse pour le retard. Alors pour entrer dans le vif du sujet, je voudrais apporter une petite clarification. Donc l'école, on en a parlé, je te remercie, et j'ai quitté en décembre 2020. Alors quand j'ai dit j'ai quitté, j'ai pas quitté le Raja. J'ai quitté la présidence de l'association. Et naturellement, on est reversé dans le comité, dans le conseil consultatif. Et je ne veux pas ni tirer la couverture vers moi, mais avec les membres du conseil consultatif, à leur tête, si Aouzel, Allah ytkro bekher, et une grande pensée pour lui, on a beaucoup travaillé avec les anciens présidents pour trouver une solution de rupture. C'est-à-dire le club, l'association, l'endettement, et on tourne en rond. On le sait, si Youssef, sur les 8 dernières années, nous avons eu 9 présidents avec une durée moyenne de séjour, c'est un terme cher dans le tourisme, mais une durée moyenne du président de 10 mois. Donc moi j'estime qu'avec 2 ans et 4 mois, j'ai fait 3 fois quasiment la durée moyenne de... La pression est énorme. La gestion associative est une gestion chronophage, énergivore, très compliquée à gérer. Puisque, je l'ai dit et je le redis, quand vous êtes membre du comité, vous devez travailler votre travail qui vous nourrit tous les jours. Et quand vous finissez, vous arrivez au club, ou quand je veux le mettre avec la lettre, la FIFA, ou la programmation, ou le recrutement, ou le banca, ou le tabib, ou la clinique, ou le l'ab, li عنده المشكل إلى آخره. Donc cette gestion-là. Et la pression du public, je suppose aussi. Et bien entendu, on a eu Rabbi كان معنا. Et le contexte du Covid aussi. Alors, Rabbi Uridat al-Walidin, on est passé de mai, le caillassage du bus en 2018 sur l'autoroute. En retour de Mumlel. En retour de non, c'était pas Khouribga. En retour de, ça me reviendra. Un match très compliqué. En quelques mois, 7 mois après, on gagne la coupe. Donc on a eu des résultats assez rapidement, mais dans un contexte très compliqué. Le club n'avait pas de compte bancaire et là, je ne veux pas revenir dessus. Donc on est passé par une période très difficile. J'ai estimé qu'après les 2 titres africains et qu'après le championnat dans des conditions éminemment compliqué puisqu'il n'y avait plus de cash qui rentrait. Par contre, les charges ont été multipliées par quasiment 2. Je vous rappelle que les joueurs ont été confinés à l'hôtel pendant de très longues semaines qu'il fallait payer. Et je vous rappelle également que chaque jour, il fallait faire un test Covid avant le match, après le match pour les déplacements. À l'époque, on payait le test Covid plusieurs centaines de dirhams. Et donc, les charges tombaient. Parce qu'on vous reproche que ce n'était pas le moment de revoir quelques contrats à la hausse. Parce que dit, bien sûr, moi je vais en parler tout de suite. Bien sûr. Quand, dans un contexte où le joueur, on est en 2019, fin 2019, on a des échéances de Champions League très importantes. Quand les 2 premiers joueurs ont leur contrat qui se termine et qui vous disent « j'ai une offre sur la table, je pars ». Et vous avez la Champions League qui arrive. Et on n'avait pas joué la Champions League depuis belle lurette. Qu'est-ce que vous faites? Et le Covid n'est pas là au moment où vous signez. Le Covid est encore loin. Vous êtes à guichet fermé sur tous les matchs. Vous avez une équipe. Il y a une visibilité près de vous. Bien sûr. Oui, bien sûr. Tu avais Zniti, tu avais Benoun, tu avais Lourfelli, tu avais Boutayib à droite, tu avais au milieu Hafidi, tu avais Mtouli. Tu avais Zrida qui démarrait, devant tu avais... Il y avait Rahimi aussi. Il y avait devant bien sûr Rahimi et Malongo. Et on avait Ngoma. Donc c'était une équipe, j'aimerais bien la revoir de sitôt au Raja. C'était une grande équipe. Et tu as les piliers qui te disent, moi j'ai une meilleure offre. Mon alter ego dans le club voisin, il attend.
Donc qu'est-ce que vous faites? Alignement. Soit vous l'alignez pour le garder, et dans ce cas-là, et vous savez qu'il y a la Coupe arabe, on est à ce moment-là peut-être en quart de finale ou la 8e de finale, vous devez faire un choix. Donc en effet, on a signé des joueurs, je vais les nommer, Hafid et Mtouli, à des niveaux... Et comme par hasard, qui va nous ramener le championnat quand on perd à 1-0 et qu'il reste 15 minutes? Contre les phares, oui. Qui va marquer et qui va faire la différence? Donc c'est des joueurs qui, pour moi, méritaient. Ce qu'on n'avait pas prévu, mais moi ça, il n'y a pas que le Raja qui ne l'avait pas prévu. Ce qu'on n'avait pas prévu, c'est le problème du Covid, où on est à un jour de la demi-finale retour qui nous permet d'aller à la Coupe arabe, où les Égyptiens sont là, mais la décision est prise et le monde rentre en hibernation. Personne n'avait prévu ça. Si on n'avait pas eu cette catastrophe, les choses auraient été différentes. Alors après, il faut continuer à payer les joueurs. Il ne faut pas leur dire c'est le Covid, je ne vous voyais pas. Ils font un parcours exceptionnel. On gagne sur le fil. On était premier, mais très difficile fin de saison. Parce qu'il y avait même l'affaire des Jdida et tout. L'affaire Jdida, des difficultés assez importantes. On avait, dans les autres clubs, il n'y avait pas que des amis dans les autres clubs. En tout cas, on sentait qu'il y avait un moment fort à jouer et on l'a joué, alhamdoulilah. Et puis après, il y a la demi-finale de la Champions League, qu'on n'a pas joué depuis très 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 longtemps. On perd 1-0, on fait une très bonne première mi-temps, les joueurs n'étaient pas en bonne condition physique avec le Covid et l'akhiré, on perd. Mais quand vous avez tout ça, il faut derrière payer les joueurs qui ont fait une saison exceptionnelle, hein, puisqu'ils étaient encore en lice en demi-finale de la Coupe arabe. On a perdu en demi-finale, mais demi-finale quand même Champions League. J'aimerais bien, moi, revoir le Raja en demi-finale et remporter la Champions League. Donc c'était une période vraiment importante et riche. Et on gagne le championnat. Et il n'y a pas d'argent pour payer les joueurs. Et les joueurs, vous leur avez dit, dirou natija ana ma'akum. Les sponsors, ma kaynench. Les subventions, avec les subventions qui étaient prévues par la région et l'akhiré, mais dans un environnement très très compliqué. Au bout d'un moment, شفتي باللي خصك من الأحسن parce que ça allait يعني الوعد de payer. Par rapport à tout ça, c'est président. Et après, je quitte pas le Raja, je quitte la présidence, mais je passe à la commission, au conseil consultatif. غنزيدك هذه القضيه ديال باش نهضروا بالعربيه شويه باسكو سي ان بو اسمح لي انا ما غادي نعاودوا باسكو غنبداو توجور بلي كيسيون داتاك عاد عطينا البروغرام وانه عاود الناس جاو عندك وطلبوا منك سيتي واش افون بدراوي بوندون ابري جو نسي با كوم كوا سي وزيات خصك تجي للرئاسه باسكو انت سوا ديزون كتعرف الخبايا ديال الفرقه وانا سمعت باللي واش انت طرحتي واحد لا كونديسيون سي كو واش خصها تكون لا سوسيتي او با بوتيت كون فا اون بارلي ابري. انا غنجاوبك مزيان. بعد الاخوان هذه تقريبا غتكون واحد العام كنظن جاو لعندي قالوا لي خصك ترجع وفي ذاك الظرفيه معنا واحد السيد هنا على يدي اليمين درت معاه واحد الحلقه كنقول له في راسك رجعت طوندونس هذيك الرضا راه ما فهم والو واحد الوقت كنقول له هذه راه الرضا يمكننا نعاودوا ندوزوها يمكننا كنقول لهم حاجه وقت الجمعيه انت هذه عامين وانا كنقول لا فورم جوريديك كنقول لهم الجمعيه باش تقولوا غيجي يوسف ولا جواد ولا عادل راه اللي جبتو راه الجمعيه انتهت وصلت الحد وقلت لهم انا خدامين مع الاخوان على الشركه خصنا شويه د الوقت اذا كانت في النمط ديال الشركه انا كاين ما باش غنعاودوا نجيو وترغب هذا باش يعطيك الفلوس وترغب الاخر وتلقط هنا وهنا هذا الشيء ما بقاش غياكل وشفناه وصلنا لافان دونك المشكل ماشي شكون هو الرئيس وربي كيدير تاويل الخير حيت غنجيو واحد الوقيته هذه دابا تقريبا 6 شهور ولا 5 شهور من يوقعوا كانوا المشاكل الى اخره اتصلوا بنا السلطات ديال مدينه الدار البيضاء وقالوا لنا الله يخليكم انتم الحكماء عطيونا الحل كان حنا داك الساعه الملف عندنا واجد ديال لا سوسيتي عارفين وتكلمنا فيه يمكن لك يعني تو بارطاجي تو بارطاجي جو تو ليسري وقلنا لهم ها الحل شنو هو الحل اكتيفي لا سوسيتي شنو هي لا سوسيتي تو لي كلوب في المغرب ونكري لا سوسيتي راه هي ناعسه انا عبد ربي اللي مع الاخوان ديالي في 2020
الاخوان ديالنا اون كري لا سوسيتي راه هي ناسا اون فا لاكتيفي. شنو هي اكتيفي لا سوسيتي؟ هي نرجعوا لا لوا كتقول لك لو فوتبول بروفيسيونيل كما كان في المغرب خصو يكون جيري بار لا سوسيتي، وهاد لا سوسيتي الهدف ديالها هو ندخلوا مستثمرين. دونك كان عندنا يعني الديسبوزيتيف كله، وليفاليواسيون دارت في 2023 وتعاودات في 2025 وعطات تقريبا نفس الارقام. دونك ليفالياسيون لا فالو ياك لا فالو ليفاليواسيون لا سوسيتي. دونك ملي كتبنا واحد لو ميموراندوم دانفورماسيون وبعثناه لي زوتوريتي، السيد الوالي استقبلنا لي 8 بريزيدون، ماشي واحد ولا جوج ولا الفكره ديالي ولا لي 8 بريزيدون. استقبلنا السيد الوالي قدمنا له المشروع. من بعد كنمشيو للرباط عند السيد رئيس الجامعه كنقدموا له نفس، يعني الناس تبارك الله في البلاصه فهموا. قال لك هذا النموذج اللي بغينا ماشي غير الرجاء، بغينا الرجاء والمدن الاخرين، حيت كيمكن لك تفهم بان المستثمر جالس كما كان المستثمر خدام في الشغل ديالو، كتكون لي زافي غاديين مزيانين، كتجي كتقول دخل الكره كيسمع الكره بعدا كيخاف. حيت قبل ما نوصلوا للمستثمر اللي كنهضروا عليه دابا اللي عنده تاريخ مع الرجاء، تكلمنا مع قطريين وتكلمنا مع ناس من اوروبا وتكلمنا مع شركات مغربيه، كيقول لك الكره غنستثمروا في الكره. دونك ليكو سيستيم صعيب شويه. وواحد كتب لنا فون انفستيسمون كوني سور لا بلاس دون جو تيري لو نون، كتب لنا بريه قال لنا جو سوي بري ا ميت 100 مليون دو درهم دون لو رجاء سو ريزيرف كان انفستيسور انستيتيونيل دو لا بلاس يدخل هو الاول نتبعونا شي واحد اللي غيرتاحهم اللي غيقولوا ما يكونوش بحال لا غارونتي شويه شويه لا غارونتي. دونك حنا مني هاد العامين ونص واخا كيقولوا مشيت من الرجاء راه ما مشيتش، راه في هاد العامين ونص اجتماعات متتاليه عندي في البيت. مي دون لا تيت ديجا راك مشيتي، دون لا تيت ديجا راك مشيتي، دون لا تيت ديجا. لا مي باسكو سي امبورطون سي لا بيرسيبسيون. مني جاو لي بيان سورتو التوقيت. لا التوقيت سيتي لا كيسيون جو فولي فو بوزي بريزيدون. التوقيت كان صعب والحمد لله انا كنظن شتي داك الديبار ديالي سا ايتي اون بون شوز باسكو لي سي رشيد والاخوان اللي كملوا سي رشيد الاندلسي اللي والاستاذ بهذه المناسبه كنقدموا ليه التعازي لان يلاه مات الام ديالو هذا السيد الله يرحم الوالده ديالو. يعني رشيد الاندلسي كمل جوسكا لا فان ديال لا فينال ديال لا كوبا. وكان يمكن لهم يقولوا للعابه الله يخليكم رجاوات زيات قولكم راه ما قدرش، راه حنا غناخذوا المشعل وغنكملوا صبروا معنا لا كوبا. وداك الشيء اللي جات لاني دابخي لا كوب دو لا كان لا كوب دو لا كاف باردون وجات لا كوب عرب. دونك الحمد لله الامور والحمد لله عاوتاني في ذاك نفس العام غيتباعوا جوج اللعابه اللي جاو بواحد الثمن قليل. الناس كيهضروا كيقولوا زياد خلى المشكل ديال بين مالونغو، ما كيقولوش بان زياد جاب بين مالونغو $50,000 و لو نيميرو 1 ديبوتور étranger de l'histoire du Raja ودينا مع القاب وتباع ب $3 مليون. رحيمي اوسي والرحيمي وهذاك 3 مليون بانون انا اللي بعث $2 مليون تبع. مي دون لي كلوز مني جانا ب $50,000 الوغ كو هو جالس معانا والاستاذ انيس كياخذوا الباسبور باش يطرق معاه دوطخ كلوب كيعيطوا كيقول له لا ما تسنيش داكشي اللي عطوك نعطوك الدوبل. دونك اون ا ريوسي افوار سيت اي دون لي كلوز كانت اون كا دو ريفونت لي اجون ديالو افي et c'était une société d'ailleurs qu'il représente avait une commission qui est tout à fait naturelle. كانت malheureusement ملي دخل الفلوس اللي كاين في الكونترا يتخلص هو الاول عاد ما نخليوهاش حتى ترجع الى اخره. واخا دابا شنو هو اللي تبدل وخلى السي جواد زيات يرجع؟ واش هذاك لو كادر جيريديك وقرب الميكرو شويه؟ انا نزيد نقرب الميكرو. انا مني جاو الاخوان عندي ماشي خطره ماشي جوج كنقول لهم الله يخليكم. انا اخوان كيسون رجاوي شكون الاخوان اللي جاو عندك؟ اخوان رجاويين اصدقاء. لا لي ممبر دو لي زونسيان بريزيدون لي زامي كلهم لي سوبورتير tous les jours depuis 3 ans 4 ans tous les jours. الله يخليك سي جاود رجع كنقول لهم شوفوا راه ça ne sert à rien si nous ne changeons pas la structure bis répétitif. بحال كتكب الماء في الرمله في الرمله والرؤساء اللي دازوا كل واحد حاول يجيب اللي يقدر يجيب. كاين اللي بقى 6 شهور، كاين اللي بقى عام ونص، كاين اللي بقى 9 شهور. شاكان ا في دو سون ميو مي لا ميم كوز
crée la même conséquence. Donc au lieu d'essayer de réparer un pneu qui tombe toujours en panne, راه نشوفوا علاش يطوم هذا الموتور عندنا ديما كيطيح en panne ونمشيو on le démonte. Et c'est ce qu'on a pu trouver comme solution اللي غنهضروا عليها يمكن dans un moment. هشام راه السؤال ديالك. سولت صافي دونك انت بالنسبه لك منين يمكن الامور توفرات دابا هادشي علاش خلى جواد زيات انه يتكلف او يكلف نفسه انه يوضع اللائحه ديالو ويدخل بها الانتخابات. حنا في هاد 3 شهور الاخرى مع الرؤساء القدام والكونسي كونسلتاتيف لابد نعاود نذكر الاسماء ديال كاع الناس اللي خدموا في هذا الملف هذا. من حددنا الرؤيه وتجاوب معنا السيد رئيس الجامعه كنشكروا السيد الوالي اللي هما فهموا وقنعوا المستثمر. واش سي ان بروجي ديتا او لا نتوما قلتوا له هذاك يعاونكم؟ انا دابا الناس كيجيو كيقول لك بروجي ديتا انا كنقول لا مزيان انا كان جونفونس دي بورت اوفير. سي سي ان بروجي ديتا علاش ما دازوش 7 ديال الانديه وجا غير الرجاء قدمات واحد. يمكن نبغيو ليكزامبل بور فوار كومون سا مارشي كيفاش غيدوز. الرجاء قدمات وعندي الوثائق. هذا المشروع اللي كنهضر لك عليه هضرنا عليه هذه عام وهدرت مع المنخرطين كنقول لهم انا غنرجع اذا كانت الشركه وحنا خدامين باش نخلقوا هذه الشركه. Donc quand on a eu l'opportunité de présenter le projet dans une période difficile, le football marocain ne peut pas rester. On peut pas avoir une équipe qui fait demi-finale de la Coupe du Monde. On peut pas concurrencer مع الآخرين. Là, on peut pas avoir un football à 2 vitesses, une équipe nationale qui arrive en demi-finale de la Coupe du Monde, une équipe olympique qui fait demi-finale des Jeux olympiques, les U17 et les jeunes qui arrivent soit en finale soit qui gagnent, ou le féminin ou le futsal. Et on a le Champions League africaine, on joue en demi-finale 2 équipes saoudiennes, 2 équipes égyptiennes. Le foot des équipes nationales est complètement décorrélé du foot de club. On était d'accord sur le diagnostic ou l'enregistrement Ken Goullo, la réforme du football et de la Botola passera et des clubs passera par l'activation des sociétés. Et il faut le faire aujourd'hui mieux que demain. On va parler un peu de foot. بالعربية المستوى ديال الفرقة هذا العام كان خايب. Tu peux même dire هزيل si tu veux. دوزنا في العام. Il y a beaucoup d'auditeurs qui يقولوا لك دوب بالعربية دوب بالعربية. الرجاويين دوزوا واحد العام خايب. تمحن رضا شو شنو ملعب؟ تمحن شويه باش تعطي الفكرة ديالك. ماشي مشكل. تقدر ترجم من بعد. لا ماشي مشكل. حنا كنجيبوا الشركة بحال une grande solution شي حل اللي غيحل كاع المشاكل اللي يكون الرياضية اللي عندنا في الفرقة، المشاكل اللي كاين في ليفيكتيف، المشاكل اللي كاين في الطاقم التقني والمدرب يعني غنديروا هذه الشركة وبحال هي الفرقة غتبدل غتولي تلعب مزيان فوالا. هذا هو باسكو اش كيبغي لو سوبورتير ديال الرجاء النتيجه واللعب كيبغي النتيجه هي الاولى ولا كانت النتيجه كيطلب اللعب والنتيجه اكزاكتومون. كيفاش غنوصلوا لهذه النتيجه هذه اللي هي الكره مزيان اون باسون باغ الشركه ولا الو حنا دابا عقلتي في 2018 ذكرت لكم شويه هذا بدينا كان عندنا مشاكل في الفرقه. منين جايين هذه المشاكل؟ مني كتكون عندك انستابيليتي غير استقرار ولا استقرار ما كيكونش في التسيير ديال النادي ولا د الفرقه. ملي كيكون استقرار ما كاينش المالي ما غيمكنلكش تقول انا عندي برنامج على 2 ولا 3 سنين غندخل معايا بعدا واحد ديريكتور سبورتيف. هي بور مو الاولويه ديال الاولويات باش غيمكن لي الانتدابات ديالي نديرها بصفه عقلانيه. النقطه الاولى. النقطه الثانيه ملي كيكون عندي نطلب منك اسمح لي قرب الميكرو او اما تجي ولا جرو جي فوالا. ملي كتقول سمحوا لي ملي كتقول انا عندي لو ستاف تكنيك دو كاليتي كنبدا نجيب اللعابه وفي نفس الوقت خصني نديماري الموتور د لا فورماسيون. خصني نديماري الموتور د لا فورماسيون. دابا واحد سكت ما باليش يعني يمكن حتى شي حنا بان ليه. انا ما باليش هذا العام راه دخلت واحد الشركه مزيان داخله هاد لي كاتيجوري مزيان. خصني بالحق يكون عندي شي واحد في النادي اللي عنده الخبره يكون معاهم اللي كيسهر. جو بو ديليغي مي بور ديليغي il faut être aussi bon que le délégataire pour contrôler. ما كيتبين ليش
داكور مشيت انا نهار السبت عرضوا لي لواحد الحفله عندنا تبارك الله في الاكاديمي 14 الباشوليي قبطوا الباك 100% وتبارك الله جي فيو دي جون حافظي دي جون بانون دي جون تبارك الله عليهم قاريين et l'éducation est très importante pour la structure mentale d'un joueur le joueur moderne aujourd'hui خصو يفهم لي شيما تاكتيك دونك ما يمكن يعني شحال ما قريتي اللعب شحال مزيان قد ما المدرب يقدر يدوز سورتو لا كان الديسكو ديالو مع الاردن السلامي دابا دخل الاي ا دابا راه مدخل هو الاي ا والسيستيم دو نوتاسيون داكشي اون فا ياريفي دونك انا جو تو دي كون تو ترافاي دو مانيير يعني عندك الاريحيه الماليه وعندك بروغرام على 3 سنين مزيان غنجيب دابا النادي في اطار الشركه غندخل ان ستاف de permanent, de haut cadre. C'est des directeurs généraux, directeurs commerciaux, directeurs sportifs qui sont payés. من بعد غندي ستابيليتي تكنيك غنخدم على 3 سنين ولا 4 سنين خصني انا الرجاء من هنا 3 سنين ولا 4 سنين تولي كتركروتي واحد جوج في العام ما خصنيش ندخل 10 كل عام لا عندي جوج مرات في العام جوج مرات في العام صافي دير عندي خلل كبير دونك كيولي داك الساعه عندي مون سونت دو فورماسيون qui me produit de la richesse et des talents. On a l'ADN في l'ADN ديالنا لي جون كيجيو لعندنا خصنا الخدمه وخصنا المعقول وماشي نقول ودابا عندي واحد الديبلاسمون ما عنديش باش نخلص ديبلاسمون ديال ليكيب بروميير واش ناخذ من البودجي ديال الماكله ديال الفورماسيون على هذه النقطه وهذا الشيء غيعطينا ودرناه ملي جينا مع رشيد الاندلسي والاخوان كلهم والسي سالم الشيخ كان حييه والسي مهدي بلغيتي والسي عماد الدور ونوال العداوي ملي جينا جبرنا السونت فورماسيون رايب مشدود عاود حليناه راه منو خرج مذكور ومنو غيخرج سميتو زريده ومنو غيخرجوا الى سوكحان والى اخره ان سيغتان نومبر دو جوار بيان سور خصك la matière première qu'il il faut la raffiner, il faut travailler sur ça. Et en même temps, on a les résultats. Donc c'est pour ça que on a de recruter tout de suite. Le programme semble intéressant. Les ambitions Keinin, est-ce que vous avez les moyens de vos ambitions? Et si oui, est-ce que vous pouvez nous les diluer sur les 3 prochaines années? Dans la négociation qui a duré 3 شهور وحنا كنتكلموا ولا شهرين وحنا كنتكلموا مع المستثمر. حطينا واحد البرنامج عمل. هاد 150 مليون 15 مليار ولا 150 مليون ديال الدرهم العام الاول غتجي منها 80 مليون دونك هاد 80 مليون عندها دو اوبجيكتيف الاول هو داك الديون الانيه اللي غتخليناش نلعبوا يعني اما ليتيج اما خصنا هذه فيها كنشوفوا الارقام كنظن اون بارتي ما يمكنليش نقول لك بالضبط حيت عاد جانا لو رابور مي هاد لي 80 seront suffisantes هاد 80 مليون غتخلينا نخلصوا الديون الانيه وواحد شويه باش نقادوا البرنامج العمل اللعابه اللي خصهم يجيو و ميم طون ديريكتور سبورتيف انا بور موا سي لا بريوريتي نيميرو 1 عندنا شي سميه كاين بعض الاسماء مي سي ترو تو دابا انا ما عنديش الصفه وي ولكن يمكن الجاي يكون عندي الصفه مي ماشي مشكل دونك كاين بعض الاخوان وكاين الرجاويين اللي كيعاونوا من البعيد ما كيمكنليش نقول سميتهم لا جمال سلامي منهم سي فتحي جمال tous les recrutements qui ont été faits ont été validés de mon temps par au moins ces deux noms plus يوسف السفري دونك هاد الاخوان كنعرف يمكن لي فين ما يكونوا غيمكن لي نعول عليهم pour هاد les 80 la première année pour assainir litiges et recrutement et de seconde année donc 35 pour du fonctionnement pour du recrutement 35 qui viendront en plus compenser un éventuel déficit on part du principe que نعطيك بوتيتر باش نوضح للاخوان الرجاء كدور الانديه الكبيره كدور ب 120 مليون دو درهم في العام داكور لا بغينا نكونوا في التوب 3 افريكان بصفه مستمره ماشي نلعبوا الدومي فينال ونغبروا واحد 10 سنين ونعاودوا نرجعوا ديما مستمره خصنا نوصلوا 250 300 مليون دو درهم par an de chiffre d'affaires هذا هي الفكره ديال اللي غتخلينا نوصلوا لهاد الشركه باش راه ماشي المستثمر كنهضروا شيف دافير ça veut dire j'ai un dispositif de formation exceptionnel qui doit produire à fond ça veut dire qu'un stade qui a été réalisé dans des normes exceptionnelles
faut le rentabiliser. Il faut que aujourd'hui كان درنا لو توب اللي درنا عاوتاني غتقول كنهضر بزاف درنا لو توب اللي درنا هو 30 مليون دو روسيت اللي درنا في 2019 علاش ما نوصلوش 50 ou 60 مليون درهم. Donc ça veut dire plus cher les billets. Ça veut dire peut-être un peu plus cher mais plus de spectacles. L'hospitalité doit pouvoir travailler, une bonne équipe. Là où les loges, peut-être que. Les loges, l'hospitalité, il y a les loges, l'hospitalité, il y a les loges. علاش انا كنجيب الناس قبل الماتش بنص ساعه ومن بعد الماتش يمشيو علاش ما نديرش دي زيفينمون علاش ما ندير جانيم سو ستاد راه سو ستاد سي لا سيتي يعني عندك فكره باش تطوير المداخيل ديال الستاد خصها تكبر الميرشاندايزين والماركتينغ à quel horizon tu كلشي هادشي دابا حنا لوبجيكتيف البيزنس بلان خصنا دون لي 4 5 ans نوصلوا ل 300 مليون درهم شيف دافير. Il y a un business plan qui. Parce que d'abord, quand on parle à un investisseur, il faut leur donner un business plan. Il ne faut pas lui dire أجي راه يمكن عندي واحد الفكرة ولا شي حاجة خصك بيزنس. غير واحد السؤال مهم الكونفونسيون مع لا سوسيتي اش من موديل فرونسي اسبانيول علاش؟ لأنه أنا اللي سمعت أنه لاسبي سبورتيف غيبقى عند الجمعية في حين أنه كاين شركات في الأوروب اللي الشركة كتاخذ لاسبي سبورتيف. يعني الكونفونسيون اش فيها؟ القانون واضح القانون عطى ان موديل دو كونفونسيون غير من بعد لي زاكسيونير كيتفاهموا على بوكو ديليمون. الوغ عندنا دو دوكيومون مهمين اللي غيخصنا ليكيب اللي غتطلع خصها تجلس مع المستثمر وتهضر معاه. كاين لا كونفونسيون وكاين الباك داكسيونير. الباك داكسيونير شنو هو؟ انا وياك غنديروا شركه خصنا نتفاهموا غدا بغيتي تمشي اش غيوقع غدا انا بغيت نجيب واحد اخر اش غيوقع. دونك توت لي كونديسيون غدا بغينا نوميو ديريكتور جينيرال ولا كوتش كاع الاحتمالات بغينا نوميو ديريكتور جينيرال ولا ان كوتش شكون اللي خصو يعطي لاكور الى اخره. دونك كنوضحوا كل شيء وبالاخص حنا فكرنا مع المستثمر باش درنا 3 ديال لي كوميسيون. واحد لا كوميسيون سبورتيف ان كوميتي سبورتيف اللي كلهم ميكس حيت هادو كلهم منبثقين من الكونساي دادمينستراسيون. دونك ديجا خصنا يعني كنقولوا بان خص الناس اللي كاينه تبارك الله الكفاءه في الرجاء خصنا الناس اللي يكونوا كفء اللي يجلسوا في كونساي دادمينستراسيون اللي فايت لهم يجلسوا دون ان كونساي دادمينستراسيون باش يمكن يكون المستوى متقارب. غنوقعوا على الاتفاقيه وغنوقعوا على الباك داكسيونير من بعد سيونس دو نيغوسياسيون الى اخره. من بعد هذا الكونساي دادمينستراسيون يتقسم على 3. يكون واحد الشق الرياضي المستثمر كيقول لك الله يخليكم انا فيما يخص الرياضي ما عنديش الخبره انا عطيوني داكشي الفينانس والكونترول جيستيون الى اخره. وعندنا واحد لو تروازيام هي كيفاش اكروسمون دي روسيت كيفاش لي روسيت ديفلوبمون دي روسيت ميرشاندايزينغ لو ستاد الى اخره بلوس ماركتينغ. اسمح لي كدوي على لي روسيت لو نير دو لا غير سي لارجون. هضرتي على هاد داكشي سورا ديفيزي ان 3 et c'est l'aspect financier, l'aspect sportif et l'aspect le plus important c'est d'aller chercher de l'argent. Bien sûr. Alors déjà ملي كيكون معك مستثمر مؤسساتي حتى المستشارين اللي غيجيو يخدموا معاك مرتاحين شويه مرتاحين. وانا بغيت نقول السيريدا حيت ما جاوبنيش شنو قلنا هادي عام في ليميسيون ديالو ما جاوبنيش فيها ما قال لنا والو رضا هادشي كامل عنده هاد لي سكري وما قال لنا. انا جي دي زامي ils ont repartagé داك لو بودكاست ويسحبوا منا سي اون سورتي ريسونت. قلت لهم ودي راه صافي شي عام ونص ولا عام اللي باش خرج. لا سيتي لا ليميت du modèle associatif, le besoin de structurer pour assurer les investisseurs et le problème énorme qu'il y avait sur les engagements que prenaient les responsables. وهادشي هذا هو السؤال ديالي. c'est pas nouveau. c'est-à-dire ça fait des années انا كنسمع من جهه الرجاء ولا شي انديه اخرين بان هذا النموذج ديال الاسوسياسيون هادشي ما خدامش. ولكن رغم هادشي ورغم القانون اللي هو قديم ماشي جديد صافي جو 10 هو دار القانون حتى شي نادي كبير ما وصل لهادشي. يعني كون جو دي نادي كبير سيتادير لي تيت دافيش ما مشاوش للشركه. علاش اليوم الرجاء مشات للشركه وعلاش علاش الاخرين ما غادينش ليها؟ علاش الاخرين ما غادينش ليها رغم هذا الشيء كله اللي كيتقال واللي هو زعما شكرا سيريد. انا بغيتك تعاود تذكر هذا الشيء حيت كاين شي ناس كيقولوا جواد زياد سمع الشركه هو يرجع. انا بحال اللي قلت لك جواد زياد ما مشاش. جواد زياد راه كان مع الرؤساء القدام والخدمه ديال هذا الفريق كله ديال الكونساي كونسلتاتيف هي اللي خلاتنا نوصلوا لهنا. انا كنظن وما نعرفش يمكن حيت كتعجبني الرجاء دارت واحد المجهود وقدمت واحد الصوره. انا ما كنظن كون دابا انديه اخرى يديروا هذا المجهود ويوصلوا
يوصلوا واحد التصور يكون واضح، انا كنظن الدوله تمشي معاهم وكنظن غنوصلوا لها. كاين جوج الانديه اللي انا عارف مخدمين الشركه، لا اللي خدمين الشركه ديالهم، يمكن كاين اكثر، كاين الماس وكاين البركان، وشفنا النتائج ديال الماس يلا غادا كتقاد، وبركان اللي وصلت لواحد النتائج اللي زعما كتفرح وكتخلينا نشوفوا بان حتى يعني الانديه اللي غيمشيو في هذا المسار غينجحوا. صعيب لشي واحد اللي مولف بالجمعيه يتقبل الشركه، يفهم لي زونجو ديال الشركه. كنت كنهضر مع واحد السيد قبيله، يمكن كان كيسمع يعرف، قال لي شوف انا ما قاريش، وانما انا عندي الشركات سادي 20 عام ولا 30 عام، راه باش الواحد يفهم كيفاش كتسير الشركه راه شويه صعيبه. دونك خصك دير التصور وتقنع المستثمر. اذا جيتي وكان الكلوب فيه المشاكل وكنسمعوها، وما مشاكل في الكوميتي، ها هما مشاكل في لي زاديرون، ها هما مشاكل في المنظومه كلها ما خداماش، المستثمر ما غي وكنقول لك الان رئيس الجامعه هو اللي يعني دافع على المشروع وقنع المستثمر باش يمشي معنا، واخا عندنا المستثمر علاقه معاه. كاين الاسئله بزاف باسكو المره لو لايف غادي بالجهد، فهمتي كاين بزاف الناس اللي كيتابعونا. اون كيسيون كي سو ريبيت، واش ان شاء الله في حالتي دزتي، واش هاد لي ريكروتمون اللي كيداروا واش غادي تخلي الشابي؟ اشنو هو التصور ديالك؟ انا لي ريكروتمون ما عارف شنو واقع، انا كنتمنى ما يكونوش دي ريكروتمون اتيف. الا كانت شي حاجه اورجونت، شي كونطرا غيتقاضى الى اخره، مزيان. مي كنتمنى من الاحسن داخل معنا مستثمر جديد، يعني اضعف الايمان هو نعينو شي شويه باش هذا بور لو ريكروتمون. اي بور لونترينور الشابي، l'entraîneur انا pour l'instant je ne vois pas d'urgence à changer l'entraîneur. donc لهذا الurgence انا اللي عندي هو لو ديريكتور سبورتيف، ولا كان لو بيرو جديد اللي غيطلع خاصو يدير التحريات ديالو. انا مني جيت كان غاريدو، خليت غاريدو ربحنا، ومني تبين لي بان وصلنا لا فان مع غاريدو، بدلنا الغاريدو، تلاقينا مع كارتورون قال لي حرفا بريزيدون لا خديتيني انا غنربح لك السوبر كوب. قلت له كي غدير؟ قال لي الشيما تاكتيك، عندنا حفيظي قبل الكره، الرحيمي كيمشي تري فيت، هذاك لاكس سونترال ديال الرحيمي راه هو اللي ما كفينا. قال لي لاكس سونترال ثقيل ديال الترجي، عندك بن حليب هذا غنماركيو هكذا. سال الماتش سلمت عليه قلت له برافو عليك، داكشي اللي قال لي، داكشي سكي سي باسي. داز واحد الوقيت وصلنا لو فامو 4-4 شويه قبل ذاك ال 4-4 سلامي اون سيمين افون. وي 8 جور كان عندي 8 جور مع الاخوان، السي عماد، السي انيس، لا بتيت بوند، السي سليم، السي مهدي. اش غنديروا؟ باقا 8 جور، اما نبدلوا دابا ولا مشينا لا فان سيزون. توكلنا على الله، قلنا غنبدلوا. Vous avez énervé un certain Amin Rahmoun. واش لا ماشي امين رحمون اللي الغالي فرقم في 4-1 كاع هذوك اللي كيقولوا اصدقاء كيوليو شويه في التليفون. اش درتي لنا؟ جبتي لنا السلامي الى غيره، دزتي لي زيكستريم ولا واللي مزيان هو في 4-4 جبرتهم كيدقوا في الدار. سمح لنا راه هذاك الواتساب، هذه هي كره القدم. Tu avais une question, Amin? Ouais, non, ma question, moi j'avais deux questions en fait. La première, elle était par rapport donc en fait, je n'en posais qu'une, c'est par rapport aux questions des auditeurs, parce que je suis c'est les auditeurs, c'est très important aussi, parce que le schéma est très bien sur le papier, ça fait rêver, mais tout ça, comme a dit Reda Allali, ne tient qu'avec des résultats et des résultats rapides. Donc aujourd'hui, en fait, la question que je voulais poser, c'était par rapport à ça, justement, qu'est-ce que vous avez prévu? Mais bon, Victor l'a posé sur les recrutements, les entraîneurs, parce que ça, on est déjà fin juin. Sauf la méthode est la même. Analyse très rapide. Il y aura 4 priorités. Si on est élu, 4 priorités. Avec 4 équipes distinctes qui vont travailler en parallèle. Il y a une priorité qui s'appelle l'équipe première. D'accord? وخدينا معنا السي مامون بلغيتي اللي دوز عام هو جالس مع l'équipe première avec les résultats qu'on connaît, et on a السي جواد الامين, et on a également le papa de هاد لاكس هذا خصو يديماري تو سويت. داكور؟ عاد فكرت هذاك الكار، المشكل اللي كان كانت لك جايه موازم، راه اون نيتي با بيغ، اون نيتي با بيغ كو لا كنت تبني من المس با اون نيتي با بيغ كافون. دونك كاينه اون باز دو ترافاي. عندنا تو سويت ان باراليل ان اكس جوريديك بور ميتر ان بلاس تو لي زاكور. لا كونفونسيون كاين الموديل، مي خصنا نقادو بعض النقاط فيها، لي موتيف
Pour 10 ans, pour 10 ans, c'est des sujets qui discutent, mais le maximum, c'est 10 ans. On a le pacte d'actionnaires qui est très important. On a le troisième modèle, c'est le modèle financier et comptable. La dette, l'IKEINA, elle est au niveau de l'association. Il y a un principe comptable qui dit que la dette, l'accessoire suit le principal. Les joueurs, l'accessoire. Donc, quelle dette et comment utiliser au mieux avec l'argent. Donc, un troisième acte. Et tout ça doit être coordonné. Et on sort du schéma ديال الرئيس كيدير كل شيء الى اخره. واحد لوديتور بون هو السؤال في الحقيقه المشرع اكثر منك ولكن غنقولوا قال كيسكيل يوغا اون ريفونت دو سيستيم داديزيون. هذا ماشي بيد الرجاء ولكن بيد المشرع القانوني. لا هو بيان سور هو دابا لي ستاتيو الرجاء بحال جميع الفروق عندهم دي ستاتيو تيب كيمكن لك تاميناجي دي شوز. مي مثلا يمكن نوصلوا لواحد اذا قرروها لي زاديرون حيت البرلمان هو اللي غيقرر باش نهبطوا يمكن نخفضوا هذيك 20,000 درهم ويكون عدد ديال. لكن انا كنظن كذلك حيت انا كيعجبني يكون عندنا تصور كبير. انا الحلم ديالي هو الرجاء تدخل البورصه. اول نادي يمكن في افريقيا اللي يدخل البورصه. لا سبقونا واحد اكزاكتومون فريق اخر مي ندخلوا للبورصه وداك الساعه اللي كيبغي الرجاء يمكن يشري اون اكسيون ولا 100 اكسيون ولا 1000 اكسيون حسب المستوى. داك الساعه يكون كثر يكون اكسيونير يكون كيملك طرش واحد السؤال بزاف كيتعاود ديريكتور سبورتيف غيكون ايترونجي ولا مغربي. غنشوفوا بجوج الكفاءه ثم الكفاءه وغير الكفاءه. انت ما عندكش مشكل واش يكون مغربي اللي عنده الكفاءه ويمكن عنده السيفي اللي ويقنع هو اللي مهم. واحد كيسيون بيرسونيل واخا ما مشيتيش من الرجاء مشيتي من الرئاسه ديال الرجاء دابا راك باغي ترجع. السي بودريقه مشى ورجع السي حزبان مشى وباغي يرجع. واش هذه الخدمه ديال رئيس الرجاء شنو فيها اللي كتخليكم تمشيو انا كاين الشوكاش فيها. انا كنظن وراك نسيتي راه كاين من لي زيمينون بريزيدون اللي مشاو جا كاين اللي مشاو جا. مو جو بونس يمكننا نلخصوا هادشي كل شي حاجه لا باسيون. Si ouais, il nous reste peu de temps donc une question. Vous êtes parti, vous êtes venu, vous avez réussi, votre parti on vous l'a reproché. Aujourd'hui, qu'est-ce que vous avez de plus que d'autres présidents ou d'autres concurrents face à vous pour convaincre des adhérents de voter pour vous et pas pour eux? مع الميكرو. Qu'est-ce que j'ai de plus? Je sais pas, peut-être une combinaison entre تجربة كنظن ناجحة اللي جات فيها 3 الألقاب على 35 لقب اللي دار الرجاء منذ التأسيس ديالو في واحد الظرف ديال 10% ولا 8% ديال الألقاب. هذه التجربة واخا ما كنتش بوحدي يعني هذه الخدمة ديال واحد الفريق اللي قام بواحد المجهود. وثانيا une connaissance du monde des affaires. Une connaissance du monde des affaires, comment fonctionne une société et l'akhiri qui va permettre rapidement de gagner du temps. Ça ne veut pas dire que je suis le seul à le faire. يمكن d'autres peuvent le faire. غير الوقت قصير الضغط كاين كثير خصنا النتائج. اذا كان شي واحد عاد خصو يجي باش يفهم التسيير ديال الشركه وفي نفس الوقت هذا يمكن غيطلب شي شويه د الوقت. وفي الاخير البرلمان ديال الرجاء هو اللي غيختار شكون يعني الشخص المناسب اللي غيقوم بهذا العمل هذا. فاهم زعما عرفتي الناس بزاف كيهضروا قال لك كيفاش غادي تتعامل مع لا بريسيون اللي ولات غالوبونت في لي ريزو سوسيو خصوصا من الجماهير اللي احنا راه كانت عندنا واحد الوقيته واحد لا بريسيون غالوبونت وفيها واحد لي شوفو بارتيكولير يعرفوا راسهم اللي كانوا تبوريده هذه ماشي اللي كانوا تبوريده هذه اللي كانت تبوريده واش حنا رابحين وتبوريده كنا رابحين وكاين تبوريده. لا هذاك الشيء بحال اللي كنقول سي با لا بريسيون كي ما في بارتير. كون كان الفلوس في ذاك الوقت ديال الكوفيد الصعيب كان يمكننا وكون غير ما تاخرات لا كوبا غاب كان غيكون لا بريسيون نو في با بور. اللي باغي يدخل لهذا الميدان خصو يقدر يصبر على. Mais vous vous engagez à pas repartir s'il y a un problème qui se présente? Aucun problème. Dans le dispositif actuel, d'abord, on a l'engagement avec les adhérents, l'engagement avec le public ou l'engagement à l'investisseur. لكن التركيبه غتكون مختلفه. ملي غيكون
ليكيب كلها خدامه والكلوب ستركتوري، كان المأموريه غتسهل على كل شيء. السؤال الاخير، كيفاش قلبتي على لا ليست ديالك؟ زاوجتي ما بين التجربه ما بين الشباب باسكو انا اديرون باقي صغير، كاينه مالوغوزمون اون سول فام باسكو يا با بوكو دو فام اديرونت. انت كتجاوب على كل شيء السي. لا كيفاش قلبتي على المساله؟ كومون سي في لو شوا ان فيت؟ حاولت نشوف تبارك الله عندنا تقريبا 150 ولا 160 منخرط، حاولت نشوف بين الناس اللي كنعرف وبين الناس الكفاءات، راه كان يمكن ندير 3 ديال ليست ولا 4. في الاخر tu dois faire des choix. Donc j'ai privilégié la compétence et les gens que je connais. وهادشي ما كيمنعش بان حيت حنا لا ليست درنا فيها غير 11 على طلبوني لي زونسيان بريزيدون باش يعني تكون اون سول ليست. دونك خليت انا ما درتش 16 الاسماء، يلا دايرين 12 10 الاسماء اوفيسيال، ويمكن جوج غيلتحقوا بينا ملي غيكون عندهم الصفه، باقي ما عندهم الصفه. دونك يلا 12 باقي البلاصه 4. دونك يمكن ناس اخرين يمكن يجيو، وحتى في لي كوميسيون اللي هضرت عليهم من بعد يمكن منخرطين اللي ما داخلينش في البيرو يمكن يزيدوا يعطيو الاضافه. ميرسي جواد زياد كانديدا على بريزيدونس دو رجاء كازابلانكا، كنشكرك على تلبيه الدعوه. كنتمناو الا دزتي، وهذا السؤال غنطرحه على جميع الرؤساء، انه الا دزتو اللي نجح يعاود يرجع لنا للميسيون. انا زيدي بونبوني راه ديال نهار 9 انا نجي لعندك. مرحبا. Merci amis auditeurs, vous étiez très nombreux à réagir. Je suis vraiment désolé